ص. ص ايش؟ ص ص ص ايش؟ ساجتيمي. ايه. جيم جدي جيم. جيم. جيم ايش؟ أماس ح جدي. ه. ه ايش؟ ه. أماس خ. ها. كا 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 في ح. كافيها. كا في ح. إيه ها. خ جدمتي أفان عربتي. ايه ايه. خ. ها ايش؟ خ. ف. ها ايش؟ خ. ايش؟ خ جدي مه. ف ف ها. خ. ف ايش؟ جته. ايه. ديل جدي أماس. دل دل ايش؟ دال أماس. با. دال. باو ايش؟ أماس را. ايه. را. را ايش؟ را. جده. أماس ز. ز. سين جدي أماس. سي. سين. فين. سين. سين جديرة. سات. سات كوفي. ايه ايدوكو. إيتو كوفي نا. بريس ما سين. ترى شرت. بريس. إيه. أماس سين بريس أماس. إن ايش؟ شين. شين. بريس. أماس سات جدي سات. سات ايش؟ بريس. أماس دات جدي. دات. دات مرات. ايش؟ بريس. دا. أماس عين جدمتي بيتا أفان عربتي. عين. عين جدمتي. عين. أفان عربتي. أفان عربتي جو أفان رمتي آتا كوفي. ايه. ناتاتي. ايش ان؟ آتا كوفي. عين جدمتي. ايش؟ بريس. أماس قوين جديتي قاتا كوفي. أولما. كون. قوين ياتا كوفي. ما ترى إي إتيانس. بريس ايش؟ كوين. ف جدي أماس. ف. بريس. أماس قاف جدي قاف. فاف. قاف. كاف. ما تدوري لال قا قولي. ها فا ايش؟ فا ايش قول؟ فاف. أيه كاف جدي أماس. كاف جده. أماس لام جدي. لان جده. ميم أيه أماس. لين جده. ميم. مين جده. نون أيه أماس. نون جده. أيه أماس واو جدي واو. واو جده. أماس ها جدي. ها جده. قبابسي. يا ها يا جدي.
يا ايش أما ز ز ايش مجرشة يا لا يا يا اكس ز قولي جلقب نسامالي jalqabbiisa امم guuta ka siirra deebi'u اي اسان كوني كمال جدمو افانا ربيفاتي afaan arabaadha. اوكي Dhuguu qubee amma fakkeenyaaf baacaadhaa ja'aniimi امم amma fakkeenya sun akkuma suni akkuma baacaadhaati. اها Fana yoo sila yooniin qabaadhe waanidhaan si ergu sila yooniin WhatsAppii kee yoon qabe ايه لاكوسا isaa كوتي gaarii isaa akka gaariitiin footoo si as erga guusun afaan arabaa ni barta. كوي اسرن باو كو جلا سينتي فولو باكينا ديبستي تمتي فولو سي غوديرا يرو فولو نكوت باو كو جلا سينتي كول كنجت تقطا كوري سنجلا لكوسا كور غتا اچي واتسابي ولا دبفنا Gaadura isaan tuqa. باو كو سيني انتي كو جلا سيني تي بروفايل ما كو جلا دكتو كي امايو ستاني بروفايل ما كو Bakka ايه bakka seerchii moo anu marra qabadhaa keetu amma mayyuu bakkoon amma jiru kana